میݙے محبوبا، میݙا مٹھا یارا، تیݙے ذکر کوں اپݨا ذکر بݨائم، جیڑھا جو تیݙا ذکر ٻہہ تے کریسے، یقین رکھے جو میں رب دا ذکر کرے۔ سبحان اللہ۔ ہیں واسطے بزرگ آہدن، محمد محمد پکیندے گزر ڳئی، احد نال احمد ملیندے گزر ڳئی، خدا کوں ݙٹھوسے محمد دے اوہلے، محمد کوں ݙیہدے ݙکھیندے گزر ڳئی۔ یارا تیݙا ذکر میں اپݨا ذکر بݨائم، تیݙا ذکر اپݨا ذکر بݨائم، جیڑھا تیݙا ذکر ٻیٹھا کریندے، یقین رکھے جو میݙا ذکر ٻیٹھا۔ جیڑھا محمد محمد پکیندا ٻیٹھے، یقین رکھے جو میݙا ذکر کریندا ٻیٹھے۔ تے خدا دے ذکر کرݨ نال کجھ ملدے؟ سبحان اللہ۔ تے مصطفیٰ دا ذکر کیندا ذکر ہے؟ اے سچی حدیث لکھݨ والا قاضی عیاض، 544 سن ہجری اچ حضرت دا وصال ہے، تے چھٹی سن ہجری دا محدث ہے، ہݨ 1446 سن ہجری، اڄ توں 950 سال پہلے دا عالم ہے۔ سرکار دی حدیث، حدیث قدسی، فرمان رب دا، بیان مصطفیٰ دا۔ ایکوں آہدن حدیث قدسی۔ تیݙا ذکر میݙا ذکر ہے، جیڑھا تیݙا ذکر کرے، یقین رکھے میݙا ذکر۔ ہݨ سݨو طبرانی شریف دی روایت۔ طبرانی شریف دی روایت، اماں عائشہ پاک فرمیندین کہ جاء رجل الی النبی، میݙے سئیں کول ہک اعرابی آ ٻیٹھے، دیہاتی، دیہاتی جو ہے، ول اے دیہاتی عاشق رسول ہی ہوندن۔ سبحان اللہ۔ ہاں ہاں، دیہات چ رہݨ والے عاشق رسول ہی ہوندن۔ ہݨ ولا سئیں دی بارگاہ چ ٹر آئے تے آیا ٻیٹھے میݙے سئیں دی بارگاہ چ، تے روایت کرݨ والی کون ہے؟ ام المومنین۔ جیندے بارے رب آہدے، النبی اولیٰ بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ فرمایا، میرا نبی تہاݙے جان توں زیادہ قریب ہے، تے جیڑھے میرے محبوب دے گھر والے ہن، اے تہاݙے ماں ہن۔ سبحان اللہ، بے شک۔ تے ساݙی ماں پئی فرمیندی ہے، ماں دا آکھیا منݨا پوسی یا کائنا؟ سبحان اللہ، بے شک۔ ماں دی ڳالھ کھری یا نہ کھری؟ کھری۔ تے اماں پیا فرمیندن، سئیں دی خدمت وچ جوان آیا ٻیٹھے تے ولا آہدا ٻیٹھے، یا رسول اللہ، انی لاحب الیک، آقا میں تہاݙے نال ݙاڈھی محبت کرینداں۔ توجہ کرنا میرے سرکار دے غلامو، آپ وی وقتاً فوقتاً اظہار کیتا کرو سئیں، سرکار دی محبت دا اظہار کیتا کرو، آکھیا کرو، یارو، ساکوں اپݨے نبی نال محبت ہے، ساکوں اپݨے پیارے آقا نال محبت ہے۔ کہ ہݨ سئیں دی خدمت ٻیٹھے، آہدے سئیں، میکوں تہاݙے نال محبت ہے۔ آقا فرمایا، چوکھی؟ آہدے، احبک، احبک من ولدی و والدی و اہلی و مالی۔ آقا، ذال کنوں ڈھیر محبت کرے۔ سبحان اللہ۔ ماں پیو کنوں ڈھیر محبت کرے۔ آقا، اولاد کنوں وی تہاݙے ڈھیر محبت کرے۔ آقا، اپݨے کھٹیا وٹیا، ماݨ تراݨ، جائیداد کنوں ودھ کے آقا تہاݙے نال محبت کرے۔ سبحان اللہ۔ سارا کجھ کنوں ودھ کے تہاݙے نال محبت کرینداں۔ آقا فرمایا، اچھا، محبت کرینی، کوئی دلیل ہے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ آقا فرمایا، کوئی دلیل ہے؟ آہدے، جی ہاں سئیں، میرے کول دلیل ہے۔ فرمایا، کیا دلیل ہے تیرے کول؟ آکھے، سئیں، محبت دی دلیل اے ہے۔ اچھا، اے حدیث وچ وی ہے، من احب شیئا اکثر ذکرہ، جیکوں جیندے نال پیار تھی ونڄے، ول شام سویرے ڳالھ ہی ہوندی چلے۔ سبحان اللہ۔ آہدے، کوئی یار دی ڳالھ سݨا ملاں، نہ علماں وچ پھسا ملاں، نہ لمبے پینڈ وچ پا ملاں، بس یار دی ڳالھ سݨا۔ سبحان اللہ۔ جݙݨ عشق فرید استاد تھیا، ول علم عمل برباد تھیا، ایہو حضرت دل آباد تھیا، لکھ وجد کنوں لکھ حال تھیا۔ ہے سئیں، کوئی دلیل وی ہے؟ ہاں سئیں، دلیل ہے۔ پتہ کیا دلیل ہے؟ آہدے سئیں، اے ݙیکھو، انی لاکون فی البیت، سئیں، گھر میݙا ہا، گھر ٻیٹھا ہم اپݨے، گھر ٻیٹھا ہم اپݨے، ویڑھا ہا میݙا، موضع ہا میݙا، علاقہ ہا میݙا، وستی ہئی میݙی، گاؤں ہا میݙا، شہر ہا میݙا، آقا ہم اپݨے علاقے، اپݨے گھر، لاذکرک، ذکر تہاݙا کریندا ٻیٹھا۔ ویڑھا میݙا ہا، گھر میݙا ہا، ذکر تہاݙا، ذکر تہاݙا، میݙا ذکر ٻیٹھا کریندا ہاں، ولا کیا تھئے؟ فرمایا، سئیں، جیڑھے ویلے میں تہاݙا ذکر کرݨ لڳا نا، فما اصبر، ولا میݙے کولوں برداشت کائنی تھیا۔ میݙے کولوں ولا برداشت کائنی تھیا۔ اچھا، برداشت نہیں تھیا، ولا کیا کیتی؟ آکھے، تتی تھی جوڳݨ، چلدار پھراں۔ تتی تھی جوڳݨ چودھار پھراں، ہند سندھ پنجاب تے ماڑ پھراں، سنڄ بر تے شہر بازار پھراں، میں تاں یار ملم کہیں سانگ سبب۔ تاں یار ملم سانگ سبب۔ آقا، ذکر جیلے میں تہاݙا کریندا ٻیٹھا ہم، میݙے کوں برداشت نہیں تھیا، صبر نہیں تھیا۔ اچھا، جیلے صبر نہیں تھیا، ولا کیا کیتی؟ آہدے، حتیٰ أجيء، وفي رواية حتیٰ آتي، ولا آقا گھر چھوڑ ݙتے۔ سبحان اللہ۔ ولا ٻال چھوڑ ݙتم، مال چھوڑ ݙتم، دکان کاروبار چھوڑ ݙتم۔ اچھا، سارا کاروبار چھوڑ تے ولا کیا کیتی؟ آکھے، ولا تہاݙی بارگاہ چ آ ڳیا۔ آقا، ذکر تے گزارا نہیں تھیا۔ ذکر کریندا ٻیٹھا ہم، دل نے ٹھریندا ٻیٹھا ہم، اپݨی روح کوں شاد کریندا ٻیٹھا ہم۔ آقا، ولا میں تاں سوچم، سرکار دے ہوندے ہوئے ذکر تے گزارے۔ 1400 سال بعد والے وی ذکر تے گزارا کرن، تے میں سئیں دے زمانے والا، میں وی فقط ذکر تے گزارا کراں۔ نہ سئیں نہ، ولا جیڑھے ویلے میرے کوں برداشت نہیں تھیا نا، تے ولا دل تڑپے، دل برداشت نہیں تھیا، پر میں اٹھی تے بھڄ پیا۔ سئیں، ہݨ تہاݙی بارگاہ چ آ ڳیا، ولا ہݨ کیا کرݨ چاہنی؟ آہدے، أنا أنظر إليك، سئیں، ہݨ میݙا دل آہدے جو تہاکوں ݙیکھاں۔ سبحان۔